بچاراں۔ مرچیگی پروگرام کہ برجم دارگ بوتا، ما سک وشاں کہ ادا فیمیل، خاص طور پہ نوجوانیں جنک اتکگاں، اے پروگرام ءِ توکا شامل بیتگاں۔ صرف و صرف گنجے گوہر کہ ہما کتابے کہ نبشتہ کتا مئے انیلا یوسف ءَ، آئی ءِ گوشدارگا اور آئی ءِ سیریمنی ءَ، اوپننگ سیریمنی ءَ، اشی توکا ہمے ظاہر بی کہ بچار دنیا ءِ توکا ہر جاگہ ما اشکنیں مزنیں مزنیں نام کہ آیانا کار کتا اور آیانی کارکردگی ظاہر بی، بلے واحد مئے گوادر مکران، گوادر ءِ توکا کہ ہما فیمیل کہ 20، 25 سال پیسرا ہمایانا کار کتا، ہما زالبولانا، آ زالبولانی کارکردگی دیما نیتکگاں۔ مئے آؤکیں کہ چوکاں آ انگا نزاناں کہ مئے گوادر ءِ توکا چے طریقہ ءِ سرا مئے فیمیلانا دیمروی استا کار کتا، انچو کہ ماسی زیبل ءَ اور انچو کہ بیگم ءَ، ہمے وڑ بازیں انچیں فیمیل استاں کہ آیانا کار کتا، آیانی نام گرگ نہ بوتا، باقاعدہ جنینانا دریاوردی کتا، آیانی نام گرگ نہ بوتا۔ نی آؤکیں وقتا مئے چوک کہ کتاباں واناں، آ درست زاناں کہ مئے علاقہ ءِ توکا، مئے گوادر ءِ توکا چو ترقی واسطہ مئے پیسرگیں پیرینانا بھی کار کتا۔ ما سک وش ایں اور آئندہ ما لوٹیں کہ انچیں مئے دگہ نوجوان چوک استاں اور دگہ مئے جنین آدم استاں، آ انچیں کتاب بواناں اور انچیں کتابانی وانگا رند باقاعدہ نبشتہ بکناں تاکہ مئے گوادر ءِ ہما کہ پیسرگیں جنین آدماں آیانی نام زندگ بہ بیت۔ منت وار۔